السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبہم ویحبونہ أذلة علی المؤمنین أعزة علی الکافرین یجاہدون فی سبیل اللہ۔ ولا یخافون لومة لائم۔ ذلک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ واسع علیم۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون۔ ومن یتول اللہ ورسولہ والذین آمنوا فإن حزب اللہ هم الغالبون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میار جلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شہناز ءُ مہنازیں دتگ ءُ مئے مہروان ءُ مہربانیں مات ءُ گوہار ءُ مئے چک ءُ اولاداں۔ ما شما دیست کہ مارا اللہ رب العزت منع کنگا انت چہ اے کارا کہ ما یہود ءُ نصرانیانا وتی دل ءُ جانی بیل ءُ یار قرار بدیں۔ منع کنگ بوت۔ ادا مارا دگہ حکم اے رسگائیں کہ بچارے، اگر یکے ءَ را شومیاں جت ءُ آئی دل ءَ ہمے خیال پاد ات کہ من نہ اسلام قبول نہ کناں، نعوذ باللہ، من در کایاں، گڑا دور نہ رو، اللہ ءِ قہر ءُ غضبانی شکار بی۔ یا ایھا الذین آمنوا، او ایمان واہنداں، من یرتد منکم عن دینہ، چہ شما ہر کسی کہ خدا مکن چہ وتی دین ءَ برتریت، پرواہ نہیں اللہ ءَ، اللہ ءِ ہچ کارے خراب نہ بی۔ کار خراب بیت ہما دراؤکے کہ اللہ ءِ رحمتانی اشت ءُ اللہ ءِ غضبانی باہوٹ بو۔ شما کہ روت، کسے کہ درکیت، گڑا آئی جاہ چے بی؟ فسوف یأتی اللہ بقوم۔ آئی بدلا یا آ مردمانی بدلا اللہ دگہ قومی کاری، دگہ راجی کاری ہمے دین ءِ تہا، ہمے اسلام ءِ تہا۔ چونیں قومے بی؟ یحبہم۔ ہنچیں قومے کاری کہ پدا اللہ وت آیانا دوست داری۔ اللہ دوست با گڑا آ قوم مردم۔ و آ ہم ہنچین بنت کہ آیانی محبت ہم گوں اللہ بی۔ یحبونہ، آ ہم اللہ دوست دارنت و اللہ دوست دارگ ءِ نشانی اللہ وحدانیت عقیدہ ءِ سرا بندگی و آئی کلام ءِ سرا روگ، آئی رسول ءِ ہمراہداری و اطاعت، اے اللہ ءِ دوستی۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ اگر شمارا اللہ دوستیں گڑا منی ہمراہ ببے، منی فرمانبری ءَ بکنے۔ لہتے نشانی بیان کنگا ایں ہما مردمانی کہ اللہ فرمان کہ آ نوکی پیداگاں، کسی در کے رو و اے اول و خطاب ہما مردمانی دیم پہ دیما ایں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چہرہ انورش دیستا و آئی زمانگ و آئی فرصت ایں۔ اول و ہمایانا و پدا ای پیغام و ای کلہ پہ کل انسانیتا و پہ کل امتا ہر قرن و دور و دہر و زمانگانی واسطہ ایں۔ یکے آیانی اشی کہ یحبہم و یحبونہ۔ یک۔ دومی، أذلة علی المؤمنین أعزة علی الکافرین۔ آ مومنانی واسطہ وتا ہمیشہ کم قرار دیوک، وتا جہل جنوک، وتا نرم پیش داروک، اوپار بروک، سگوک و برداشت کنوک۔ أعزة علی الکافرین، بلے کافرانی واسطہ سک و ترند، بدتب و پہل نہ کنوک۔ جنگانی تہا، جنگے گڑا اخلاق ہمیش ہیں۔ و عام حالتانی تہا نندگ، پادایگ وغیرہ، مردم چہ وتی ادب و اخلاقا کافرا پیش بداری کہ منی رویہ و رفتار چہ تئی شرترے۔ باقی انسان جند اللہ شکر گزار ببیت اگر آرا اللہ ایمان و اسلام نعمت داتا۔ شکر گزار ببیت، بلے مگژی پرے ہبر، گوات مگی کہ ما مسلمانی و کافر چہ وتا وشین و نرمیں اخلاق پیش بداری، اگر کافر آئی ہمساہگیں، اگر کافر آئی ملک ذمی ہیں، اگر کافر آئی عام حالت تہا بے ضرریں دوستے۔ بلے جنگ وقتی کہ بی تو جنگی حالت بی، گڑا مسلمانیں چاگرد وت ما وت نرم و نرم دل و گوں کفر چاگرد تہا زوراور۔ گڑا آیانی دومی صفت اشیں کہ أذلة علی المؤمنین، أعزة علی الکافرین۔ اے دو۔ سیومی، یجاہدون فی سبیل اللہ۔ آیان دست دلائیں وتی ساہ، وتی سر، اللہ راہ جہاد کن۔ اللہ راہ جہاد کننت و جہاد ہمراہیا آیانی مستریں نشانی ادا بچار کہ ولا یخافون لومة لائم۔ آیانا کسی پرواہ نہیں کہ من پہ اللہ اے کارا کناں، منا مردم چی گوشا، کے منا گوشی شاباش و کے منا گوشی گنوک۔ آیانا اے ہبرے ہچ سود نہیں۔ آیاں سودا گوں وتی پروردگارا جتا۔ و ہر کسی کہ دور بگندیت، اہمیں چیزے جہلا انگو انگورا نچاری گڑا چے ہست و چے نہیں۔ آ وتا تا ہما منزل سر کنگی کوشش کن۔ اے صفتانی واہند فرمان کہ ذلک فضل اللہ، اے اللہ فضل و مہربانی ہے کہ یؤتیہ من یشاء واللہ واسع علیم۔ اللہ دست پچی، سخی و مہربان ہے، داد شلنچ، گنج بخش۔ و تریچک و ذرہاں بگر تا مہم و مزن و کسانہ ہر چیز سرپورہ است۔ نو شما مومنانی معاملہ کہ شما یہود و نصرانیانی بڈا پکپے تو ہمایانی ہمراہی ہے و ادا و اودا، فرمان کہ نا، انما ولیکم اللہ۔ حقیقتی پشت واجہ شمے اللہ جندے ذات ہے۔ پدا انسانی چاگرد تہا کہ شمارا یک دگرے ہمراہداری و دوستی و ہمراہی و ہمساہگی کہ ضرورت ہیں، گڑا پدا رسول و والذین آمنوا، گڑا شمے زمین سرے بیل و براہندگ و ہمراہ و ہمکار رسول انت و ہما کسان کہ ایمانش آورت۔ اول اللہ جند شمے پشت و زور، پدا زمین سرا شمے بیل و برات و شمے ہمراہ و غموار و غمگسار اللہ و آئی، اللہ رسول سرا ایمان آورتگیں مردم کہ یقیمون الصلاۃ، آئی ٹک و نشان ہمیشہ کہ نماز گوں محکمی پابندی داروکا۔ نماز اسلام اہم ترین رکن، اہم ترین عمل کہ ہچ حالتی تو نگندے کہ پہ شرط عقل و ایمان کسی را معاف بہ بی۔ نماز پابندی کنوک، یؤتون الزکاۃ، وتی مال زکات بر وقت دیوک، وهم راکعون، و تو آیان ہمیشہ گندے کہ اللہ بندگی سر محکم و مضبوط۔ اتفاقاً وهم راکعون بابتا یک فضیلت حضرت علی رضی اللہ عنہ بابتا ہم روایتانی تہا موجود ہیں کہ حضرت علی رضی اللہ عنہ نماز آیت و بعض روایتانی کہتے ہیں کہ مسجد نبوی جماعت حالت تہا مردم نماز آیتاں کہ یک پنڈوکے چمدا گوست، حضرت علی رضی اللہ عنہ جپتا گوست کہ ہر رکوع حالت آیت۔ دست ٹال کو، واجہ منا پہ خدائی نامہ چیزی بدے۔ چلے دستا دری کو چگل دے کہ بزور۔ البتہ رندا پدا نماز تہا ہر پیمیں حرکتی و ہر پیمیں گپی و خبری یک چیزی کہ بوت منسوخ بوتگن و یہ شاید ہما وقتیگی کہ نماز تہا ابتدایا خبری حالی ضرورت مطابق گپی چیزی جائز بوتگ۔ لیکن وهم راکعون اصل معنی دین سرا وتا ہمیشہ پائبند کنوک و اللہ دیما ہمیشہ جہل بوگوک، چہ کہ رکوع تہا انسان جہل بینا۔ تو اللہ حکمانی دیما ہمیشہ انسان ہمیں حالت تہا ببی۔ ومن يتول الله ورسوله والذين آمنوا، و کسی کہ ہمراہداری بکنت اللہ و اللہ رسول و ایماندارانی۔ اللہ ہمراہداری پہ آئی بندگی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہداری پہ آئی اطاعت و رفاقت۔ من و تو ہم رسول صلی اللہ علیہ وسلم اطاعت و رفاقت کرت کنیں و کنگی انت مارا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رفاقت چونے؟ آئی شریعت زور، آئی سنت و آئی شریعت، آئی طرز زندگی سرا کاربند بو، آئی رفاقت۔ و کسی کہ اللہ و اللہ رسول ہمراہ بوت، گڑا اے اللہ پارٹی ہیں، اے اللہ رمب ہیں، اے اللہ جماعت ہیں۔ گڑا کسی مرتد بو، کسی یہود و نصرانیانا وتی بیل و یار کو، کسی چون بوت و چون نبوت، بلے انجام و عاقبت اشیں کہ فإن حزب الله هم الغالبون۔ اللہ جماعت ہمیشہ گیش انت، کٹوک انت، زوراک انت۔ و آ کہ اللہ جماعت دیما اوشتاتا، ہر دورا، ہر زمانگا، ہر جاہا، ہر پیما تو ہر گندے کہ نیست، شکست وارتا، پروش وارتا، و شکست و پروش دنیا و آخرت ذلت آئی نصیب و مقدر انت۔ گڑا اے چیزا یاد کنیت کہ کسی کہ نعوذ باللہ چہ اسلاما درکیت، آ پہ وتا تباہی آرگا ہے۔ آ چہ ہستیاں پہ نیستی روگا ہے۔ آ چہ سعادتا پہ بدنصیبی و بدقسمتی روگا ہے۔ آ چہ راحتا پہ زحمتا روگا ہے۔ گڑا آئی بدلا مردم چون بکننت بایدیں؟ آ اے پیم بکننت کہ ہما مردم کہ اللہ نیک و صالحیں بندہ کہ پیداگاں یا اہتگاں، ہمایانی ہمراہ ببی و اے صفتاں وتی تہا بیاری۔ وت من وتا پہ اے امتا، پہ مومنا، پہ وتی براتا، ہمراہا، ہمساہگا، کلیں کلمہ گوئیں مسلمانا نرم و حتی کہ کلیں انسانا را چہ وتا وشیں اخلاق پیش دارگ، بلے سک جنگ وقت تیار پہ جنگ۔ اے نہ کہ نوں یکے مارا سنگے جن نوں ما بیڑ کن۔ اے پیم نہ۔ تیار، تیار، تیار۔ وأعدوا لهم ما استطعتم من قوة۔ اے تمامیں کار بایدیں ببن پیسرا۔ و يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم۔ اے مئے صفت ببن کہ اللہ و اللہ دین خاطر ما پہ کسی پرواہ مداریں۔ کئے چی گوشی، کئے چی نہ گوشی، مارا گوں کئے چی کار؟ مئے سودا گوں اللہ ذات بوتا و ما وتی قول و سودا سر اوشتاتگیں۔ گوں ہمے دانکاں مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.